پاݨی نے بھر آیا۔ ماشاءاللہ ویور، چاہ آ ڳئی ہے لیبر دی۔ سر انہیں کوں اے ݙے، کیا چاہ ہے ایویں سر۔ ہک ہک، ہک ہک اپݨا حصہ حافظ صاحب چیندے ونڄو تے ول پیندے ونڄو۔ تے ول ایویں فل تساں ایکٹیو تھی ویسو، توانا تھی ویسو، چاہ۔ ہاں یار، چاہ چاہ گھنو، کھڑا نہ رہ شودا۔ اے ݙٹھے وی اوکوں گرمی لڳی کھڑی، او شودا کپڑے شپڑے لہا سٹین سی۔ ہاں، اے ترے کو بچ ڳئے، ولا ٻنہیں کوں تاں سݙا ونڄ۔ ہاں، ودن، ودن، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھنو، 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 پہلا سوٹا لاؤ ہاں چاہ دا۔ پاݨی پیسوں ولا۔ کھڑ کھڑ ݙو۔ آئے واہ جی واہ۔ بھئی ڳالھ کیا نہیں؟ مزہ۔ آخری؟ آخری ہے؟ میں چاہ نہیں پیندا۔ لیبر فری ہے، چاہ فری ہے۔ ہاں، چاہ فری، لیبر ہی فری۔ اے فری والی لیبر ہی ویور۔ انہاں دا تہاکوں میں رابطہ نمبر ہی گھن ݙینا۔ تساں رابطہ کرائے۔ اگر کہیں دا بھوں ڈھووݨا ہووے تاں ول چاچا نال رابطہ کرائے۔ چاچا اپݨی پوری لیبر گھن کے جتنے وی ست اٹھ بندے ہن، سارے آ ویسن، تہاکوں بھوں تہاݙے پلے دے وچ لہا کے ݙیسن۔ بالکل۔ کیا نا؟ بالکل۔ چاچا پیسے شیسے اساں کائنی گھندے، بالکل فری ہے۔ فری ہے۔ حکومت نے کڈھے احساس پروگرام پیسے والا، اساں احساس پروگرام بݨے ودے ہیں بھوں والا۔ اے استاد لیول دی ڳالھ کیتی وی ہے، مذاق نہیں۔ حکومت دا نک کپ چھڑی اڄ۔ بالکل۔ اڳے ہے تاں اڳے ہیں؟ کہنا ہے حکومت دا۔ ہاں، بالکل۔ 910۔ 910، اوکے کرو سر۔ اے ویور رابطہ نمبر ݙس ݙتے نے، اے چاہ پی کے اے بھوں لیسن، اوندے بعد تساں فون کرائے ول اے تہاکوں بھوں ڈھو ݙیسن۔ بالکل فری۔ بالکل فری آف کاسٹ اچ۔ جی ہاں، بالکل۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت پہ ٹھیک ہے؟ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل ثاقب ولاگر۔ جئیں حال تک میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، انہاں دی مرضی ہے نہ کرن، اساں انہاں کوں کیا آکھ سڳدے ہیں؟ ایہو آکھ سڳدے ہیں سبسکرائب کر ݙیو۔ نیوے کریندے تاں میاں تہاݙی مہربانی ہے، نہ کرو بس، اساں کیا آکھ سڳدے ہیں، وݙے لوگ جو ہیوے۔ اچھا ویور، اڄ دا جیڑھا نا ولاگ ہے نا، او ٻہوں ہی زبردست تے انٹرسٹنگ تھیوݨ والا ہے، کیونکہ اڄ میں نا ہک ایسی لیبر نال تہاݙی ملاقات کراوݨ والا، جیڑھی لیبر ساݙے پورے علاقے دا، جیندا وی آکھو، بھوں فری اچ ڈھو کے اوندے پلے دے وچ سپیشل توڑ آندن، سٹ ویندن۔ واہ بھئی واہ۔ میں آکھیا یار، اے کیہو جئی ساݙی لیبر ہے علاقے دی؟ او ساݙے علاقے دی یار، حیرانی دی ڳالھ ہے، ساݙے علاقے دی اے جئی لیبر تھی وی نہیں سڳدی۔ میں آکھیا چلو ڄلدے ہیں، ولاگ بݨیندے ہیں، ویڈیو بݨیندے ہیں، انہاں کنے پچھدے ہیں، انہاں کنے پراپر انٹرویو گھندے ہیں۔ ول انہاں کنے پچھدے ہیں کہ واقعی ڳالھ سچ ہے یا کوئی نہ۔ ڄلدے ہیں، لیبر اڳوں کھڑی ہے، کم کریندی پئی ہے، انہاں کنے مزید ڄل کے اتھے گپ شپ لیندے ہیں۔ اچھا ویور، پہنچ چکے ہیں، ایݙو لیبر بالکل ساݙے نال ٻیٹھی ہے۔ لیبر دے کجھ بندے اݙو بھوں ڈھو کے اتھاں کے رہ ٻیٹھے پلے اچ لہاوݨ واسطے۔ ہݨ انہاں نال ملاقات کرویندے ہیں تہاݙی۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کݙے ویندے پئے وے؟ داݨے چاوݨ۔ اے اچھا، کجھ بندے ہن جیڑھے داݨے چاوݨ ویندے پئے ہن، اے بھوں پہلے چا ہن۔ السلام علیکم۔ یار گھنو، گھنو، چلو ہٹا گھنو۔ رستہ ݙے ݙیو، رستہ ݙے ݙیو۔ اے ونڄے ولا اساں اپݨا کم کروں۔ پکڑو، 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 پکڑو۔ اے رکشے والا ویندا پئے داݨے چاوݨ۔ اے ہے لیبر۔ او چاچا تاں ڳیا۔ اچھا، ہݨ السلام علیکم، کیا حال ہے؟ تساں لیبر اچ رلے ہوئے وے تاں؟ اڄ بھوں ڈھویندے پئے وے تاں؟ اچھا، اے تاں ول ماشاءاللہ میݙا استاد ہے محترم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے، فٹ ہے، خوش ہے؟ چلو، تساں فون سݨ گھنو، ولا تہاݙے نال گپ لینے۔ اے مولوی صاحب ہوری ستے پئن۔ کیا حال ہے مولوی صاحب؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ اے اتھوں کے بھوں لݙ آئے وے ڈھیری توں؟ جی، جی، الحمدللہ۔ بھوں ڈھیری توں لݙ آئے وے، ہݨ اتھاں کے لہاوݨ آئے کھڑے وے۔ لہاوݨ آئے۔ ٻئے تہاݙے نال چوکھے بندے ہن؟ بس ہن، پنج چھی ٻئے ہن۔ پنج چھی ٻئے ہن؟ جی، جی۔ ٻئے او ہاں، اتھاں کے اے وی وار او ݙیکھو، او بندہ ٻیٹھے وے، اتھاں کے زوم کر کے ݙکھایا سے، ہاں۔ بینچ تے۔ بینچ تے ٻیٹھے۔ جی۔ ٻئے دے کجھ اتھاں کر کھڑن۔ جی۔ ݙو اتھاں کر ٻیٹھن، ہک ݙو ٹرالی نال ہن، او ہی آندے پئن۔ جی۔ ٹرالی آندی پئی، او لہیسن بھوں، ولا اسیں او وی تہاکوں ݙکھیسوں۔ اچھا، میں سݨے تساں فری آف کاسٹ، جی۔ ویندے وے بھوں چا آندے وے ڈھیری توں ول پلے اچ سٹیندے وے، جی۔ کیا اے ڳالھ سچ ہے؟ جی، سچ ڳالھ ہے، بہترین ڳالھ ہے، پکی ڳالھ ہے، اچھا۔ گارنٹی شدہ۔ یار، سچی ڳالھ ہے، ایویں ڳالھ ہے؟ ہاں، سچی ڳالھ ہے۔ بالکل۔ ہاں۔ کوئی جھوٹ کائنی۔ کوئی جھوٹ کائنی۔ یار، وݙی ڳالھ ہے یار، تہاݙی عظمت کوں سلام۔ ساݙی، تہاݙی عظمت کوں سلام، مذاق نہیں۔ اے جیہے بندے نا پوری دنیا اچ کتھائیں کائنی ملدے۔ یار، فری آف کاسٹ جیڑھا ساکوں کم کر ݙیون، پلے اچ بھوں ہی سٹ ݙیون، ٻیا کیا ہووے؟ اے اوݙے، اوݙے، اوݙے۔ اے ویور، کہ جیڑھا بندہ ہے، اٹا تلے چا سٹے سی، اوہ پوشن دے وچ، کہ کھاوݨ والا ہے یا ڈنگریں والا ہے؟ کھاوݨ والا، کھاوݨ والا۔ کھاوݨ والا ہے؟ یار، ݙیکھاں تلے چا سٹے۔ ݙیکھ، اوکوں آہدے کھٹڑے تے چا رکھ، آپ ڳیا واپسی۔ واہ یار، اے وی ݙیکھیں، کم نہیں کریندا، کم کڈھواؤ ہے۔ چلو تساں کلھے گٹو چا گھنسو۔ اوہ، واہ، ہاں، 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 زور لا، زور لا، زور لا۔ نی چودا، نی چودا، نی چودا، نی چودا، نی چودا۔ اوہ، بھکا سٹے سی، او سری جوان تکڑا ہے۔ ایویں نا؟ او تہاݙا بھوں کیڑھے ویلے آسی؟ 5، 10 منٹ توݨی ویور بھوں آ ویندے۔ ہاں جی، ہاں۔ جے توݨی بھوں آندے، تساں سارے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، ول بھوں آندا پئے، ول او لہیسن، ول تہاکوں پوری لیبر ݙکھیسوں۔ لہذا سارے چینل کوں سبسکرائب کر ݙو۔ اے میݙا استاد تے اوندا نال چاچا، اے چڑھے ٻیٹھن۔ اڳاڑی تے ویندے پئے۔ اے ساݙی لیبر ہے، جیڑھی کم کریندی رہ ڳئی، ہݨ ویندی پئی داݨے اڳاڑݨ، او ویندی پئی داݨے اڳاڑݨ۔ چلو تساں داݨے چاؤ، اساں جے توݨی ݙو بھوں لہا گھنوں۔ چیئرمین صاحب ہوری آندے پئن، جیڑھے ماشاءاللہ کل خیر خوشی نال اپݨی لیبر کوں سندھ پہنچایا ہنے۔ اڄ 125 تے ݙیکھو، واہ ماشاءاللہ، ٹہلدے شہلدے ودن، گھمدے پھردے ودن۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں، لیبر دا کم کریندی پئی ہے۔ لیبر کم کریندی پئی، شکر الحمدللہ، فٹ پئی ہے لیبر۔ ٹھیک ہے، اوکے دی رپورٹ ہے۔ اوکے دی رپورٹ ہے۔ چلو ٹھیک ہے، ہݨ کدھر ویندے پئے سر جی؟ چلو چکر لائی آؤ، ول ملدے ہیں۔ آ اوئے، توں ݙیا۔ اے ہی بندے دا بھوں ہی وے ویور، جیڑھی لیبر ڈھویندی پئی ہے۔ اوئے، میں ہک ڳالھ سݨی ہے۔ جی۔ کیا اے سچ ہے؟ کیا؟ میں سݨے فری آف کاسٹ اچ پوری لیبر تہاݙا بھوں ڈھویندی پئی ہے۔ جی۔ یار، میکوں ول یقین نہیں آندا یار، میں سارے بندے کنے پچھی، ہر کوئی ایویں آہدے، ول میکوں یقین نہیں آندا، کیا وجہ؟ یار، اے محبت ونڈیندی پئی ہے۔ محبت۔ چلو، محبت ݙیہدے ہیں، آ ونڄے، بھوں ول ݙیہدے ہیں محبت۔ تہاݙی محبت ݙیہدے ہیں۔ اے جل باندھے پئے ہیں۔ بندہ ہے، آہدے ساکوں گٹو چوا، میں ہوں آئی، میں کلھیاں سر تے بھکا سٹاں ہاں۔ ہک بندہ ایکوں چوا سی، ولا ہݨ چا کے ویندا پئے۔ چاچا، تیں تاں کلھے چا تے او ݙیکھا نہیں چا سڳدا، کیا وجہ؟ ہاں، کمزور نہیں، اوکوں ٻئی کمزوری ہے۔ اے بندہ، او میں ہݨ ڈھاندا۔ السلام علیکم، اے ویور لیبر دا بندہ ہی وے، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک۔ اچھا سر، میں سݨے، کیا اے سچ ہے یا کائنا؟ تساں پہلے ڳالھ میکوں فل تسلی نال سݨائے، ول میکوں نا جواب ݙیوائے۔ ہاں۔ میں سݨے تساں فری آف کاسٹ اے جیڑھا بھوں آندا پئے نا، سپیشل ویندے وے، او جتھاں کر ٻاہر ڳڑھی پئی ہوندی، اتھوں کر چا آندے وے ڈھیری توں، تے پلے اچ لہیندے ہی وے فری آف کاسٹ۔ واہ یار۔ مذاق نہیں، تہاکوں داد ݙیوݨی پوسی یار۔ ہک ہک بندے کوں اڄ میں مل کے داد ݙینا یار۔ اے مزید او ݙے، او آئی کھڑی ہے۔ او ݙیکھو ویور، آ ڳئی ہے ٹرالا بھوں دا۔ ڄلدے ہیں، انہیں نال ولاگ بݨیندے ہیں، انہیں کنے ہی پچھدے ہیں۔ اے کون ہے؟ ٹرالے تے اتے بھوں لݙ تے لیبر آئی کھڑی ہے۔ اے ڈرائیور صاحب ہوریں سدھا راستہ نہیں آئے، بلکہ پٹھا راستہ آندا ہے۔ اے پتہ نہیں کیجھے ڈرائیور ہن۔ نہ، سی اے پی جا ہے سوڑی۔ اچھا۔ جی ہاں۔ جا ہے سوڑی۔ اتھاں کٹائی تھیندی ہے سوڑی۔ ٹھیک ہے۔ تاکہ پتہ نہیں کہنا کٹائی کھلی تھیوے۔ ہاں۔ تاں گݙی اوکھی نہ تھیوے۔ ہاں، گݙی اوکھی نہ تھیوے، آرام نال موڑ ایویں کٹی آوے۔ موڑ ہݨ تے جیڑھا۔ آ جا، آ جا، آ جا، ڈرائیور صاحب۔ کیا کھانا کھڑے؟ گجک اے۔ کھا، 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 ابے دا مال ہی وی۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں، سارے ڈرائیور جیڑھے نے، ساکوں ہی میں بس دھواں ݙتی ودن، دھواں۔ ارے، او گݙی نہ ڈھہ ڳن۔ ڈھہ ڳن۔ اوئے روک، اوئے روک، اوئے گݙی نہ ڈھٹھیاں پن، اوئے۔ ویور، اے او جیہاں ڈرائیور اے، پتہ نہیں کے جیہاں لݙے نے، گݙی نہ ڈھہ ڳن، ایݙو کرے، تہاکوں ݙکھیندے پئے ہیں ایݙو۔ اے ݙیکھو یار، اے گݙی نہ ڈھہ ڳن، اوݙے ݙیکھو۔ کائنی نہیں ڈھائیاں وے یار، میں کوڑ مارے وے، ݙیکھو یار، مضبوط ہن۔ او بنے تے ویندے ہن، او تے ٹھیک ہے، لیکن ایݙو مضبوط ہن، مضبوط ہن یار۔ ہاں، اے کہیں نہیں میں۔ اے ساری لیبر آ ڳئی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ہاں، الحمدللہ ٹھیک۔ ہاں، انہیں او ڄلدے پئے ہیں سر۔ اوئے یار، اصل تے میں ڳیا ملتان یونیورسٹی اچ پڑھݨ۔ او پڑھ کے ہݨ آیا 5 وڄے۔ میں سدھا ہی نہیں آیا پیا۔ کمال مہربانی تہاݙی سائیں۔ سر، محبت ہے، ݙیکھو۔ لائک، ہاں، لائک کرو، سبسکرائب وی۔ اے تساں آکھ ݙیو نا، سبسکرائب کر ݙیو۔ ہاں، سبسکرائب کر ݙیو۔ ہاں۔ واہ، آ ویندے نا، آ ویندے نا، آ ویندے، صحیح ہے، صحیح ہے۔ کمال مہربانی۔ کمال مہربانی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے ویور ڈھاندے، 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 بھوں ڈھاندے۔ اے عینک والا بندہ ویندا پئے وے۔ بچ ڳئے؟ بچ ڳئے، بس آندی ہے اے گڈڑی، واقعی چاچا آہدا صحیح کھڑے۔ گڈڑی آندی ہے، بس بچ ڳئی ہے۔ اے فائنلی ویور، اے ٹرالے کوں نا گیٹ دے بالکل نزدیک کھڑا ݙتے نے، تاکہ لیبر کوں ٹینشن نہ تھیوے۔ اتھوں کر چا کے ایݙو پلے وچ سٹیندی ونڄے آرام نال۔ گھنو، ہک بندہ یار اتے چڑھے، ٻیا بندہ ماشاءاللہ تلے کھڑسی، او گنڈھڑی سر تے رکھسی، پلے سٹیسی، او تک اساں ویڈیو بݨائیسوں۔ لہذا ساݙے چینل کوں سبسکرائب کر کے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ پلے اچ۔ ݙو بندے کھڑسن؟ پلے اچ۔ ہاں، ٹھیک ہے۔ ݙو کھڑسن چاوݨ تے۔ ݙو کھڑسن چاوݨ تے۔ ݙو کھڑسن اتے۔ ݙو کھڑسن اتے۔ ݙو، چار، چھی بندے۔ نہ، نہ۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ڳݨو نا، کتی بندے وے؟ نو بندے۔ اے ہک چاچا اتے اگر پہنچ ڳئے، ہک ٻیا مدد واسطے کیڑھا ویندا پئے؟ اے تہاݙا ہیلپر۔ اے ݙو بندے ویندے پئن اتے۔ اے اتوں کے چا چا کے ادھر کے تلے بندے جیڑھے کھڑے ہوسن، انہیں کوں چویندے آسن۔ انہیں کوں چویندے آسن کہ ہک لیبر ہے جیڑھی او ایویں مطلب پراپر کم کریندی ہے، ڈیوائیڈ کر کے کم کریندی ہے تاکہ ایݙو ہوسی یا ایݙو ہوسی ترپال۔ سر، گھنو، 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 بسم اللہ پڑھ کے پہلی گنڈھڑی، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر کریں۔ پلے کیڑھا کھڑدے یار، آؤ یار، جلدی کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، او تلے آندی، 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 گنڈھڑی آندی ہے۔ ہتھ ݙیویں گنڈھڑی کوں۔ یار، کوئی وݙے قد والا نال کھڑے۔ پلے تساں ݙو بندے ویندے پئے وے۔ چلو، میں آندا پیا پلے اچ۔ ہاں، اے ماشاءاللہ پہلی گنڈھڑی چاچو اپݨے سر تے رکھ ݙتی ہے۔ ہݨ ڄلدے پئے ہیں پلے اچ، اے ویندے پئے پلے رہوݨ۔ ہاں، توں کݙے آ ڳئے؟ سارا تماشا ݙیکھݨ۔ تیکوں تمیز ہے؟ سارا اساں تماشا ہی تلے کھڑے ہیں، بھونڈ ویندے کھڑے ہیں۔ اے ایݙو اے ویندے پئے بھائی جان ہوری پلے اچ۔ ڄلدے ہیں ہݨ پلے اچ، تہاکوں ݙکھینے ہیں کہ ݙو بندے پلے اچ وی ڳئے کھڑن۔ او اتھاں کر لہیسن کھڑے بھوں۔ جیڑھا اے چاچو سٹیسن آندے، او لہیسن کھڑے۔ شاباش، شاباش، شاباش۔ اے سئیں انہاں دا اے پلہ اتھیں کر لہیسو؟ جی ہاں۔ یار میں آکھے وݙا سر تاں کوئی پلہ شلہ ہوسی، اے تاں نانڈ ہے، ایکوں تاں نانڈ سݙیندن۔ ہاں۔ اے ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ ویور 10 شتیری نانڈ ہے۔ اے ایندے وچ اے بھوں لہا لہا کے ایندے سٹیندے آسن۔ اے بھئی ݙوجھی گنڈھڑی آ ڳئی، اے ݙو بندے ہوسن کھولݨ والے، کھول کھول کے ایندے وچ سٹیسن آندے۔ اچھا، اچھا۔ اے ہک اے بندہ ہے، سر، تساں اتھے کھڑے وے اوندے واسطے؟ اے کھولݨ کیتے۔ کھولݨ کیتے۔ اے وی کھڑے، ایݙو اے چاچو کھڑن، اے ݙو بندے کھڑن، اتھاں کے لہا کے ترتیب نال ایویں سٹیندے آسن۔ صحیح ہے یار، لتڑے نے وی آوا ہے۔ جی، جی۔ ہاں، تاکہ ڈھیر گنڈھڑی آ ونڄے۔ ڈھیر آ ونڄے۔ ہاں، آ ونڄے، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے، اساں اتھے ہی ٻاہروں کھڑدے ہیں، انہاں دی ویڈیو بݨیندے ہیں کھڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اتھاں کے دھوڑ شوڑ ہے، اساں اتھاں کے نہیں کھڑ سڳدے۔ ہاں، اتھاں کے دمہ تھیوݨ دا زیادہ خطرہ ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ میں آیا اݙو، اݙو اتھاں کے اندروں کھڑا رہ کے ویڈیو بݨائیسی، ایݙو تاں ہک لائن ختم ہی کیتی کھڑن۔ حافظ صاحب چھکی کھڑے وے۔ اچھا ویور، ماشاءاللہ، اے ہک لائن، پہلی پہلی لائن گھدی سے لہا۔ اوندے بعد ساری لیبر پئی ہے تھک۔ انہیں آکھے، ساکوں پہلے چاہ پلاؤ، ساݙا تھکیڑا لاسی تے اساں ول کم کریسوں۔ ہاں، ہݨ لنگھ ڳئن چاہ چاوݨ، چاہ آندی پئی ہے، اے لیبر ساری بس ایویں انتظار ہے، کیڑھے ݙینہہ تاڑی ٻیٹھی ہے، کب تے کیڑھے ویلے آوے تے چاہ پیوں۔ ٹھا۔ ڳالھ ایویں۔ تساں سمجھو جیویں۔ ٹھیک ہے۔ چاہ پیسوں ول اڳتے ٹرسوں۔ اڳتے ٹرسوں۔ سر، میں تہاݙے نال ہاں، میں تہاکوں چاہ پلوا کے بڑی مہربانی۔ ول ہی ویساں۔ میں کھڑاں سر۔ کمال مہربانی۔ نہیں، میں چاہ شاہ کائنی پیندا۔ میکوں ڈاکٹر ہٹ کے آکھے چاہ نہ پیتی کر، میں چاہ کائنی پیندا۔ کائنی تھئی سر۔ ول ٹھیک ہے، ول تساں پیو ہی نہ۔ ہاں، صحیح، توں سمجھ نہیں ڳیا۔ بس ٹھیک ہے۔ ہݨ چاہ آوے تے ول انہیں کوں چاہ پلاؤں تے ول اے کم، اے ول آخری لائن ہے جیڑھی بچی کھڑی، او ول لہاویں۔ اے تساں تاں کم کریندے وے نا، تھکے ودے وے۔ چاہ تھکاوٹ دا ہک ݙوجھا ناں ہے۔ تھکاوٹ بالکل ختم کر ݙیندی ہے۔ کیا نا مول صاحب؟ ایویں ڳالھ ہے سر۔ ماشاءاللہ ویور، چاہ آ ڳئی ہے لیبر دی۔ سر انہیں کوں اے ݙے، کیا چاہ ہے ایویں سر۔ ہک ہک، ہک ہک اپݨا حصہ حافظ صاحب چیندے ونڄو تے ول پیندے ونڄو۔ تے ول ایویں فل تساں ایکٹیو تھی ویسو، توانا تھی ویسو۔ چاہ۔ ہاں یار، چاہ گھنو، کھڑا نہ رہ شودا۔ ݙٹھے وی اوکوں گرمی لڳی کھڑی، او شودا کپڑے شپڑے لہا سٹین سی۔ ہاں۔ اے ترے کو بچ ڳئے نے، ولا ٻنہیں کوں تاں سݙا ونڄ۔ اسیں ترے بندے ودے نے۔ ہاں، ودن، ودن، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھنو، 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 پہلا سوٹا لاؤ ہاں چاہ دا۔ پاݨی پیسوں ولا۔ کھڑ کھڑ ݙیو۔ آئے واہ جی واہ۔ بھئی ڳالھ کیا نہیں؟ مزہ۔ آخری؟ فری ہے۔ آخری ہے؟ لیبر فری۔ میں چاہ نہیں پیندا۔ لیبر فری ہے، چائے فری ہے۔ ہاں، چائے فری، لیبر فری۔ اے فری والی لیبر ہے ویور۔ انہاں دا تہاکوں میں رابطہ نمبر ہی گھن ݙینا۔ تساں رابطہ کرائے۔ اگر کہیں دا بھوں ڈھووݨا ہووے تاں ول چاچا نال رابطہ کرائے۔ چاچا اپݨی پوری لیبر گھن کے جتنی ست اٹھ بندے ہن، سارے آ ویسن، تہاکوں بھوں تہاݙے پلے دے وچ لہا کے ݙیسن۔ بالکل، کیا نا؟ بالکل۔ چاچا، پیسے شیسے اساں کائنی گھندے، بالکل فری ہے۔ فری ہے۔ حکومت نے کڈھے احساس پروگرام پیسے والا، اساں احساس پروگرام بݨے ودے بھوں والا۔ اے استاد، لیول the ڳالھ کیتی وی، مذاق نہیں۔ حکومت دا نک کپ چھڑی اڄ۔ بالکل۔ اڳے ہے تاں انہاں نال۔ اڳے ہیں؟ کہنا ہے حکومت دا۔ ہاں، بالکل۔ اچھا سر، چاہ پیتی وے؟ کوئی، او بلکہ تساں اپݨا رابطہ نمبر ݙیو۔ ہاں، رابطہ نمبر ݙیو سر، آپ۔ 0305۔ رابطہ نمبر ݙیو، جیڑھا تہاݙی گینگ کوں سݙاوݨا چاہسی، جیڑھی تہاݙی گینگ ہے بݨی ہوئی ہے۔ جی، جی، بالکل۔ ہاں، بالکل۔ لکھو، نمبر لکھو۔ سر، ݙسو۔ 0305۔ ٹھیک ہے سر۔ 2644910۔ 910، اوکے کرو سر۔ ویور، آدھا ولاگ ٹھیک ہے، اینڈ کریندے پئے۔ امید کرنا ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙا ولاگ تہاکوں پسند آیا تاں ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ٹھیک ہے، ملسوں اڳلے ولاگ وچ۔ حالی ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔